أصبحنا وأصبح الملك لله. صباح الخير يا شعب، صباح الورد، صباح الشروقي، صباح العسل. انت مش عايز تتكلم ليه يا ولد؟ مش عايز تتكلم ليه يا كلب؟ يا عمي يا خائن، يا عمي يا عدو الوطن، يا عمي مش كده، يا كلب، يا عمي بالراحة، مش كده يا عمي. مالك يعدموا بالرصاص في ميدان عام. اهدى بس يا عم. Hello. Hello, how are you doing? Hello, okay. Okay, Taxi? okay. How can I get a taxi? Okay. Muslim like you. Another Arab gay. I'm a Muslim like you. Don't say Wallahi this to me. al-Azim, you are gay. Don't say this to me. Wallahi, you are gay. Wallahi, you are gay. Like, Wallahi. ابو التك تك تعبيها، شارع بس لا محدود. أنا أمس، قبل أمس دقيت، كان آخر شيء تسد بوجهي، ليش؟ ليش؟ لا، قاعد أسألك، مو قاعد. عبالي نفت. يجوز للمرأة أن تتنفس؟ الجواب: طبعا لا يجوز للمرأة أن تتنفس تحت الماء، لأنه بتغرق بعدين. والله تو الناس، اي لا امشي مشي، الناس اخذت البنت اللي وانت رايح جات تركضين في على حظي. نقول سنة 2020 ذي سنة مصايب، سنة مشاكل، سنة ما هي كويسة. طيب تخيل معي لو انك ولدت عام 1900، شوف معي وش بيواجهك في حياتك. خلونا نبدأ. في البداية، الحرب العالمية الأولى راح تبدأ من يوم عمرك 14 سنة وبتستمر لين عمرك 18 سنة تقريبا. الحرب هذه قتلت أكثر من 22 مليون شخص. تخلص منها عمرك 19 20 سنة، خش لك على الانفلونزا الإسبانية، 50 مليون شخص. يصير عمرك 29 سنة تقريبا، بتخش لك على البطالة، بتخش لك على الفقر، اقتصاد عالمي ينهار. ما عاد في وظائف، خلاص الاوضاع صارت صعبه. بترتاح فتره، يصير عمرك 39 سنه، خشك على حرب عالميه ثانيه قتلت تقريبا 75 مليون شخص. خلصت منها في نفس الوقت عمرك 40 سنه، وباء الجدري، 300 مليون شخص. اشياء مره كثير صعبه. 50 سنه، خش لك على الحرب الكوريه، 5 ملايين شخص. ومن يوم تولد لين يصير عمرك 55 سنه ما في لقاحات، شلل اطفال، جدري، نهائيا ما في لقاحات. في اي يوم يجيك يموت واحد من اخوانك، تموت انت، عائلتك، كله جايز. حرب فيتنام، الحرب البارده، ممكن نووي يجيك ينسفك انت وحاشيتك. نشوفكم على خير ان شاء الله، مع السلامه. انا العلم سيده وطالع من سلمه العاين بي، الله يرحمه، انهي واشرب من دمه. شاي صلنج، تقهوى تقهوى، ما صلنج الوجه هذا ختام. تطير. راسك عالمخدة، جوا قلبي ما في قدك، لونه أبيض. مو وقته. مثل هذا اليوم وقبل عام، صيني ترك كل اللحوم والدجاج والأسماك والأندومي والسوشي والكراميل وكل ما لذ وطاب، ومسك له خفاشا نائما في حاله في المستودع، وطبخه في شوربة ولهطه، وغربل معه 7 مليار إنسان. الله لا يوفقك. اي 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 أوه. يا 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 له من حراك، ويا له من صراع، ويا له من شد و Wants coffee? Does anybody want coffee? Who wants coffee? Does anybody want coffee? Who wants? Does anybody want coffee? Who wants coffee? Does anybody want coffee? Do you want coffee? Who wants coffee? Does anybody want? I just made a fresh pot of coffee. Does anybody want coffee? مراد، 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 قوم قوم قوم، اجى زوجي، قوم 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 قوم. شكلك نسيت انه انت زوجي، مو؟ يا حقير، يا خسيس، دا اختبرك، اشوف اخلاقك بالماضي شنت تسوي. متعود على سوالف الهرب، مو متعود؟ بسيطة. شايفها. تفاؤل. صباح الإيجابيات. صباح الجوري. صباح الحب. صباح الود. صباح الطيبة، صباح الرضا، صباح الخير. السلام عليكم. بغني. يلا تفضلي. يلا. عندك المايك. ابليس. ولا خلي يريد يروح لي اخي، هو مخبل عصبي ما يتفاهم. شنو ذنبي؟ السياره بايعه قبل 4 سنوات، تصير واحد بعد الغرامه مال ثاني. شنو؟ لا خاني منقطع عصبي حشيش، حتى رصيد نصف العين كله بيم جنة. تقول الاولاد قاعدين هناك وكل شيء ما مفتهم عندنا بالباب يفتحون حتى يدخل الاخ يريد باب راسي. لا ثاني، ها راح تجي، يلا. عدو خلاص. هذه الورقة لفها وادهشها وشكرا. مرحبا بكم أيها الأحبة، وبحضوركم الذي تشرفت به قرية الحلوة الشجاعة، هذه القرية المعطاء. مرحبا بكم في صباح. حياتي. يا عمري. بتبحط بس ان شاء الله ما اموت. بسم الله توكلنا على الله، لا اله الا الله، ولا اعوذ برب الفلق. تحسبوني اخاف؟ ما اخاف. خميس يمعه، وين راحوا؟ وين راحوا؟ خالته، احلى جمعة يا بنت خالته. ريم، وين النوتيلا؟ ريم، احلى جمعة مع بنات خالته، يعني ما بنات عم. عندي في حديث عابر شوقا، فأغرقت الدموع محاجري.